جی، سئیں عمران میر سئیں، وݙا پندھ تہاݙا ہے اور شعوری تہاݙا اے سرائیکی زبان و ادب واسطے اے کم ہے، جیڑھا کہ ساݙی ہک شاندار تاریخ ہے، بݨدا پئے۔ اور ہݨ اساں اے چاہسوں کہ تساں ساکوں ایویں روایتاً تاں ضرور ݙسیسو کہ تساں اپݨے طور تے شاعری کریندے ٻیٹھے ہو یا کہیں کنوں، جیویں آہدن نا، کہیں کھلے مشاعرے اچ بندہ پڑھدے یا پڑھݨ کنوں پہلے کہیں وݙے سیاݨے، جیویں تہاݙے کن قاسم راز صاحب ٻیٹھن یا کوئی ٻیا وی آ سڳدے، کہیں کوں تہاکوں ݙکھایا ہووے تساں کلام، کہیں کوں اپݨا استاد منیا ہووے، ساکوں اے وی ݙسیسو تہاݙے سرائیکی زبان و ادب دے یا اردو دے شاعری دے استاد کون ہن؟ محبتاں مرشد، سلامت رہو۔ بنیادی طور تے تاں میں جتنے وی اچھے لکھݨ آلے ہن یا پہلے گزرن، ساݙی رسائی اچ آئن، میں ساریاں کوں استاد ہی منینداں۔ تاں ݙوجھا حوالہ اے ہے مرشد کہ میں شاعری دے اندر استادی اور شاگردی دا جیڑھا ہک عمل ہے، ایک خاص حد تک اے ٹھیک ہے۔ تے اور میݙا ہک تھوڑا جیہا زاویہ آکھو، سوچݨ دا انداز آکھو، دوستاں کوں ایندے نال اختلاف وی تھی سڳدے۔ ہک میݙی ذاتی پرسیپشن ہے، ذاتی رائے ہے کہ جیڑھے بندہ استاد اور شاگرد دا معاملہ تھیندے تاں ڈھیر ساریاں چیزاں شاگرد بیچارہ او نہیں ݙس سڳدا، کر سڳدا۔ میں ایندے وچ مشاورت دا جیڑھا قائل ریہاں اڄ تک ہاں۔ ویسے تمام جیڑھے سینئر لکھݨ آلے ہن، مولا علی پاک دا فرمان ہے کہ جے ہک لفظ وی تہاکوں عطا کیتے، رہنمائی کیتی ہے، او تہاݙا استاد ہے، او تہاݙا اڳواݨ ہے، اوندی اطاعت، اوندا اکرام واجب ہے۔ اساں ایں لائن دے فقیر ہیں۔ لیکن میں فی زمانہ جیڑھی استادی شاگردی ہے، ساݙا ہک معاملہ مشرق دا اے رہ ڳئے کہ جیڑھے استادی دے منصب تے احباب موجود ہوندن، ساݙے وچوں ہوندن۔ یعنی ٻہوں سارے دوستاں دا مطلب ہے، میں شاید استاد ہوواں، ٻہوں سارے لوگ شاید میݙے استاد ہوون۔ میں سمجھداں کہ استاد ہک بہت بڑا، بہت بڑا کائنات دی وسعت آلی کار ہک لمبا آفاقی ہک ناں ہے، اور اوندے جتنا ظرف میں سمجھداں میݙے اچ کم از کم ایݙا وݙا ظرف کائنی کہ میں استاد اکھیجاں۔ تاں اے ہے مرشد، جیڑھی دلی ڳالھ ہے، او مشاورت دا میں ایندے اچ قائل ہاں۔ ہݨ وی دوست احباب آندن، میݙی وی چھوٹی جئی جیڑھی بیٹھک ہے، میݙی کائنات میں کوں آہدا ہونداں، آشرم آہدا ہونداں، اتھاں دوست احباب لنگھ آندن، انہاں دی تھورا، انہاں دی مہربانی۔ تاں مشاورت کوں میں اچھا سمجھداں، کیونکہ ایندے اچ ناصحانہ رنگ نہیں ہوندا، اور ہمیشہ وݙا بندہ اوہو ہے جیندے نال ٻہہ کے تہاکوں اپݨے چھوٹے ہووݨ دا احساس نہ تھیوے۔ باقی حکیم یامین انور صاحب کوٹ ادو وچ موجود ریہن، اور اللہ انہیں کوں بخشے، جنت جاہ ݙیوے۔ 2015 وچ انہاں دی وفات تھئی۔ او میں انہاں دا دوست وی ہم، اگرچہ او میݙی اور انہاں دی عمر دا اوں ویلے 60 سال گیپ ہا، یعنی او 91 سال دے تھی کے فوت تھئن۔ تاں او میݙے، ایویں آکھو، اساں دوست ہی ہاسے، ہمزاد ہاسے، اور انہاں کولوں میں سکھیا کہ مشاورت ہوندی ہے، استادی اور شاگردی دا معاملے اچ ول ہک دیوار آ ویندی، ڈھیر ساریاں چیزاں بندہ نہیں کر سڳدا، نہیں ݙس سڳدا، ہک ول مصنوعی پن آ ویندے۔ ساݙی ہک مطلب تربیت اے ہئی کہ ساریاں کوں آدر ݙیو، ساریاں دی تکریم کرو۔ شعر بھاویں کوئی لکھی ودے، جیڑھی قسم دا، یار خوشبو ݙیسی، پھل ہے، لہذا اے آکھ سڳدے ہیں پھل دی خوشبو کینجھی ہے، ایندے تے ڳالھ تھی سڳدی ہے۔ جیڑھا شاعری نال منسلک جتنے احباب ہن، جیڑھے نکور ہن، نویں ہن، او یقیناً کل کوں کندن بݨ ویسن۔ ساکوں دعاواں ݙیوݨیاں گھنݨیاں چاہیدن۔ اور میں مطلب مشاورت دی جیڑھا معاملہ ہا، حکیم یامین انور صاحب نال او رہندا ہا۔ ہݨ او سارے لکھݨ والے جیڑھے بلند نگاہ ہن، کشادہ قلب ہن، او سارے ساݙے استاد ہن۔